تیکوں اتنی شرم نہیں ہے بھئی تیݙے پیو دا سینگا ہے پیا، ٹھیک ہے؟ تیکوں اتنی شرم نہیں آندی پئی، وݙے نال توں گفتگو کیڑھے لحاظ نال کریندا پیا سارے؟ چلے ونڄ۔ جلدی کرو۔ جیکر انہاں ڳالھ کیتی، میں کہنا چپ رہساں۔ کھلے کھا کے بے عزتی کے من من کے تے ڄلدے پئے وے۔ ول اتھاں تھوڑے گݙی اچ ڳالھیں چینج ہن، ابو دے سامݨے تہاݙی چپ ہوندی ہے۔ السلام علیکم ویور، میرے بیک گراؤنڈ توں ݙیہدے پیو ڈھیر ساریاں جھونپڑیاں ہن پیاں اور تساں ݙیہدے پیو پچھوں ماحول بالکل سادہ ہے پیا، بالکل کوئی ڈھول دھماکہ نہیں، کوئی شغل میلہ نہیں۔ تساں جݙݨ وی میݙے اتھاں ویڈیو ݙٹھے نا، او سارا شغل میلے والا، جھمر تاڑی والا، مطلب ڈھول شادی برات والا ݙٹھن، لیکن اڄ بالکل سادہ ماحول ہے۔ کیا وجہ ہے پیا اتھاں؟ چیک کرو، میں تہاکوں ݙسینا، اے ہک جھونپڑی دے چیک کرو، ڈھیر ساری عوام کٹھی تھئی ٻیٹھی ہے، ڈھیر ساری پبلک ہے پئی، عورتاں وی ہن پیاں، مرد وی ہن پیاں۔ اے کیوں کٹھے تھئے ٻیٹھن؟ اے کٹھے تھئے ٻیٹھن اس وجہ توں کہ اتھاں اڄ ہک لڑکی لڑکے دا رشتہ تھیندا پئے، مطلب اوندا مک مکا تھیندا پئے، اوندے جیڑھے ڈیل ہوندی ہے پئی، انہاں the culture ہے پیا، جیویں کہ میں تہاکوں پہلے والے ویڈیو چ وی ݙسیا ہوئے کہ انہاں the culture ہے پیا کہ اے لڑکی کوں سیل کریندن اور جیڑھا دولہے والا ہوندا ہے او پرچیز کریندا ہے۔ تقریباً 8، 9، 10 لکھ، 15 لکھ، 20 لکھ تک انہاں دی لڑکی دا سودا تھیندا ہے۔ او حسن تے ڈیپینڈ کریندا ہے، جتنی سوہݨی لڑکی ہوندی ہے، جتنی زیادہ اوندی ڈیمانڈ ہوندی ہے، اس مطابق اوندا سودا کریندن۔ تاں خیر، اڄ جیڑھا نا اوندا سودا آلریڈی کیتی ٻیٹھن، چھوہر دی ڈیلنگ تقریباً تھی چکی ہے، مطلب اوندا دلہن والے دلہن والے دا آپس وچ پیچ اپ تھی چکا ہے۔ ہݨ جیڑھا نا ڳنڈھی ٻندھدے پن۔ سرائیکی دے جیڑھے پیور ورڈنگ سمجھدن، انہاں کوں تاں پتہ ہوسی بھئی ڳنڈھی ٻنھݨا کیا کوں آہدن۔ جنہاں کوں نہیں سمجھ آندے، پنجابی یا کوئی ٻئی لینگویج توں یا ممی ڈیڈی لوگ ݙیہدے پن، تاں انہاں کوں ݙساں چا کہ ڳنڈھی ٻنھݨا سرائیکی دے وچ اوکوں آہدن کہ شادی دے ݙینہہ رکھے ویندے پن کہ کس ڈیٹ کوں شادی ہوسی، اے دن طے کرݨا ڳنڈھی ٻنھݨا آہدن سرائیکی دے وچ۔ بلکہ انہاں دا تہاکوں میں ویو ݙکھانا، اور جنہاں جنہاں تئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مارو چینل کوں سبسکرائب، تے لکھن کرنے پے دی مزیدار ویڈیو۔ السلام علیکم سائیں ساریاں کوں۔ ماشاءاللہ، ڈھیر ڈھیر مبارکاں سائیں ساریاں کوں۔ کݙݨ سائیں شادی ہے؟ ڳنڈھی ٻنھیج ڳن، ٻنھیجݨے نالے؟ اچھا۔ حالی دیر ہے۔ تقریباً اندازہ کݙݨ ہوسی پئی، تاکہ ولا اساں شادی توں تے آسوں نا، اساں ولا اتھاں دیگاں شیگاں کھاوݨ۔ جی؟ ݙستے دی 5 کوں۔ انگریزی دی کوئی ڈیٹ ݙسو نا، ساکوں ݙستے دی 5 سمجھ نہیں آندی۔ ایں مہینے دی اینڈ which رکھوں۔ اچھا، حالے مطلب ڈیٹ کنفرم کائے نہیں تھئی۔ چلو، اللہ پاک سائیں تہاݙیاں ایویں خوشیاں کوں مالا مال کرے، اللہ پاک تہاکوں پریشانیاں توں دور رکھے۔ میکوں پتہ لڳے، میں سارے کوں مبارکاں ݙتیاں وا سائیں۔ ساݙیاں خوشیاں، ساݙیاں خوشیاں سائیں۔ ٻہوں مہربانی سائیں سارا۔ آمین، بس دعا کیتی کرو بزرگو۔ آمین، آمین۔ اے ݙیکھ میݙے نال علی تے بالو، اے وی ݙوہائیں آئے ودن صرف ڳنڈھی ٻنھݨ۔ اوئے کالا ٹیٹوݨا، مذاق توں ہٹ کے، جلے میں تیکوں اتھاں جھونپڑیاں والے دے وچ گھن کے آنا نا، مذاق توں ہٹ کے، توں تاں میکوں لڳدا ہی نہیں دا پتر ہے۔ میں لڳدے نہیں تے میری اماں ایݙا ہوندی ہے۔ اوئے اماں ایݙا ہوندی نہیں۔ اے ویسے انہاں دا ویور کش لڳدا نہیں، لیکن آپس دی ڳالھ ہے، جلے اتھاں گھن آنا نا میں، اے مذاق توں ہٹ کے انہیں جیہاں لڳدے، اے لڳدے انہیں دے وچوں اے پیا، انہیں دے گھرے چوں اے۔ میں تاں دی اماں ایݙو نہیں، پیو ایݙا ہوندا۔ کھڑے کھڑے میری ڳالھ سُݨ، کوئی پچھوں بندے نکل پوندے، کجھ وی جٹ کئی سامݨے نکلے پئن، کوئی اساں نکلے پئے، ایک رلا ملا مکس تھی ویندا۔ مکس تھیا پئے کم، مکسچر بݨیا پئے۔ اچھا، نہیں، میکوں ݙیکھ، جیویں توں ہیں چٹا ہے، ماہر چٹا ہے، تھوڑا رضوان سانولا ہے۔ ڳالھ تھئی، ݙیکھ، نکل پئے کوئی نہ۔ ہاں، ہک گھر دے وچ آہدا، جیویں توں تے عمیر چٹے وے، رضوان کالا ہے، مکس بݨ ڳیا کم۔ ہک تاں ہݨ مکس بݨ ڳیا۔ اے مسٹنگ لڳ ویندی ہے، کتھیں کوئی بس دھاں دھوں تے نہ آئے، کݙیں جو کوئی بس۔ کم، یا اوندی واری بوتل چا پیتی کوکا کولا دی۔ کوکا کولا دی، میری واری بوتل پیتی، ول میں اسپیری تھیا ڳیا۔ اسپیری تھیا ڳئے۔ شکر ہے اسپیری تھئے، نہ تاں تھوڑے اگر ٻیا اماں دے ڈھڈ چ ہفتہ کھن کھڑدے نے، لک بݨ کے نکلے آ۔ 12 مہینے کھڑا رہ ڳیا۔ 12 مہینے؟ لوکاں دے ٻال 9 مہینے بعد ڄمدے، توں 12 مہینے بعد، تاں تے تیݙا رنگ کالا ہے۔ 12 مہینے جو کھڑا رہ ڳیا، تے تاں تے میرے تے اثر پے ڳئے۔ ہاں، جے توں 2 مہینے بعد کھڑدا ہاں، میں مذاق توں ہٹ کے اندروں دُپے دا دُپا نکلے آ توں۔ میں تے پتہ جی میں میکوں اے ݙس بھئی، ایندی ماں آئی منجھ آئی 12 مہینے۔ ہاں، اللہ معاف کرے۔ او بیٹا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ مزاج سے ٹھیک ہے؟ شادی تے آسیں، انہاں دی جیڑھی شادی دی ڳنڈھی رکھی نا اپن۔ پکی ڳالھ ہے؟ چلو، آویں اتھاں انشاءاللہ جھمر ہی مریسوں، شغل ہی بݨیسوں اور ویڈیو ہی بݨیسوں۔ ہیں؟ اساں ملتان ویندے پئے، میں کیویں علی ݙسے بھئی جیڑھا نا اتھاں انہاں دی ڳنڈھی ٻنھی نا پئن۔ میں کہ اڄ دا ولاگ دا سٹارٹ ہی تھاں کرنا۔ میں کہ سٹارٹ کیتی ہوں ولاگ انہاں دا تے بس ختم۔ صحیح ڳالھ ہے۔ اوکے، اوکے بیٹا۔ اوکے بھائی جان۔ ہاں، ویڈیو کرے نا۔ صدقے تھی واہ، سوہݨا جوان ہے۔ اچھا، میکوں اے ݙس، تیری شادی تھئی ہوئی ہے؟ کوئی نہ۔ ہیں؟ کوئی نہ، کرنی ہے۔ ایندی تھیندی نہیں۔ ایندی تھیندی نہیں۔ ہیں؟ ایندی کائنی تھئی۔ کائنی تھئی نا، ایندی شادی تھیندی نہیں، جیڑھی پوزیشن تھئی پئی، اے کالا کولا تھیا پئے۔ تھی ویسی، شادی نہیں تھیوݨی میں۔ نہ، نہ، مذاق کرݨ دا پیا، ملیر مذاق کرݨ دا۔ ہاں، اللہ وسدا رہے۔ ہاں، بݨا آ ویڈیو۔ اے ویور میݙا یار ہی وے پیا، ڳالھ تاں سُݨ۔ اے میݙا یار ہی وے پیا، ایندا سر ݙٹھا وے جیویں او ڄٹݨیاں جیڑھیاں کنی نہیں پٹھی کر رکھی نے۔ کیا حال ہے چاچا؟ کالا دیگڑا ہے۔ کالا دیگڑا ہے نا؟ دیگڑا پٹھا تھیا، ہݨ اکھ کھول۔ جیویں کتا فقیر آندا۔ ایݙو ملیر میݙی جیڑھا نا روٹی پکیندی ٻیٹھی ہے، ساری برادری واسطے اٹا ملی ٻیٹھی۔ چلو ملیر پکاوے، اساں ویندے پئے۔ ٹھیک ہے ماسی، بس اللہ وسدا رکھی۔ تیکوں مل پوسی میݙی کار۔ ہاں، بس ٹھیک ہے۔ اے میݙے علاقے دے غریب ترین لوک ہن پئے، ٹھیک ہو ڳیا۔ میݙے دعاواں ہوندیاں اکثر، اللہ پاک انہاں دی جھولی خوشیاں نال بھر ݙیوے۔ انہاں لوکاں اچ پیسے دی لالچ کائنی، لیکن خوشیاں جیڑھے نا، اے فل مزے نال منیندن۔ کیمرہ مین دی کال آ ڳئی۔ السلام علیکم کلاچی۔ بھیا، اساں آندے پئے، اتھاں جھونپڑے دی ویڈیو بݨاوݨ ڳئے کھڑے ہاسے، توں پل تے آویں، تیکوں پک کر گھندا میں۔ اوکے، اوکے، پل تے کھڑا ہوں۔ اوکے، پل تے کھڑ، میں آ وینا۔ اصل تے اساں جوں ہی علی تے میں نکلے ہیں نا، تے کیمرہ مین اتھائیں گھر آہی پیا، اونے وی سارے کٹھے جلݨا آہی۔ تے ول کیمرہ مین کوں میں آکھیا توں پل تے آ پیا، اساں جیڑھا نا ویڈیو بݨا کے تے آندے پئے ہیں۔ اوئے، ہیلو، ہیلو، کݙے آ ڳئے ہو؟ ماما جی، تیرے واسطے سرپرائز گھن کے آ، توں یار منیندا کیوں نہیں؟ سرپرائز تے تساں؟ ہاں۔ میݙی وار تے تیرے واسطے نواں اے سی گھن آیا، تیکوں پتہ ہے؟ نواں اے سی؟ یا، او تیرا چھوہر گواہ ہے وی، پیپ اندر سامݨے چبدا رہیا۔ صحیح تاں ودن، پتہ نواں ہے پراݨا ہے۔ یار، تساں میرا پراݨا چا آئے ہو جیڑھا نواں اے سی ہے، تیکوں یقین نہیں آندا۔ لڳا جل گھر، نہ تے بات آکھی، نواں اے سی۔ یار، ہݨ میں گھر نہیں جلدا نا، کیونکہ میں ویندا پیاں شہر دی طرف نا۔ اچھا۔ ملتان ونڄݨا، میݙا ہک چھوٹا جیہا کم ہے پیا۔ اچھا۔ میں پہلے او کریساں، اس توں بعد میں شامی گھر آساں، شامی ݙیکھساں میں۔ یار، نہ ہووے تاں میں ایندے سامݨے نویں پیپ گھن آیا۔ اگر نواں نہ ہویا، یار، ٹھیک ہے، ہاں۔ میرا پتر، میں تہاݙے تے ایسی پلنٹی پیساں وت، ڳالھ سݨو، تساں وت پٹݨا ہے۔ یار، ایندا نیا پیندا ساݙے۔ ہیں؟ ایندا نیا پیندا اساں ݙیسوں نواں۔ نیا پا ݙیسو؟ نواں، کمال ہے۔ نواں نہ ہویا۔ 1.5 لاکھ۔ تہاکوں یاد ہوسی، میں ویڈیو چ ݙکھایا ہئی۔ میݙا پراݨا ہک اے سی خراب ہے، میکوں ریپیئرنگ واسطے ݙتا ہے۔ میکوں جہاں تک لڳدا ہے، اوہو چا آئے ہوسن۔ اوئے، 1.5 لاکھ۔ نواں تساں گھن کے آوݨ والے ہیوے سہی۔ ویلا منڈا 1.5 لکھ دا گھن کے آیا۔ یار، ݙیکھو بھائی جان، ڳالھ بندہ او کریندے جیڑھے بندے دے منہ تے پووے، اڳلا بندہ من بھائی جان، 1.5 لکھ دا نواں آندا نہیں، او کیڑھا ہے 1.5 لکھ دا آندا؟ تے تساں کنے دا گھن کے آئے ہو؟ اساں 1 لکھ تے 65 دا گھن تے۔ تے 1.5 لکھ دا تھوڑا سستا مل ویندا، لیکن اساں تھوڑا تساں ٹن دا گھنو، 1.5 ٹن دا۔ 1.5 ٹن دا۔ ہیں؟ 1.5 ٹن دا نہیں آندا۔ اے تو تہاݙا کوڑ ہے۔ اے کوڑ ہے۔ یار، اے کوڑ ہے۔ بھائی جان، اساں تہاݙی ڳالھ نہیں منیندے، نہیں منیندے، نہیں منیندے۔ ساݙے متھے تے کوئی پاگل لکھیا نظر آندا پئے؟ کیا نا؟ تے وت جیلے پاگل کائنی لکھیا کھڑا ساݙے متھے تے، ول پاگل بݨاوݨ دی کوشش کیوں کریندے پئے ہو تساں؟ یار، ڳالھ سݨ، ویلا منڈا یقین نہ کرے، جے تو چیز ݙیکھ یقین تہاݙی اماں ابا نہیں کریندے، جب کرنا چاہیے میں کراں۔ ڳالھ سݨ بھائی۔ یار، جے پہلے سانبھے او یقین کرے، میں کراں۔ اڄ ونڄ کے آ کے ݙیکھ، اگر ہویا اے سی صحیح، نواں زیرو ہویا، ٹھیک ہے۔ ایندی پلنٹی تساں کھویسو۔ اوکے، شام کوں اگر زیرو نہ ہویا تاں میرا پتر تساں کھویسو، اگر زیرو ہویا تاں میں کھویساں۔ Okay, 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 done. میں شامی آساں، ہݨ میں ملتان ویندا پیاں۔ موٹر سائیکل ڳوٹا اپݨا، موٹر سائیکل ڳوٹا، اے پیپا پراݨا تاں ہٹا نا اپݨا۔ اے غربت ہے۔ او بھائی شان علی، کیا حال ہے؟ اللہ دا شکر۔ اے توں تاں اتھ ودیں تے ڈیرے تے کون ہے پیا؟ ڈیرے توں کوئی سامان پہلے دی کر چوری تھی ونڄے، وت کون ذمہ دار ہے؟ اے قبرستان جگہ لبھݨی ہے، سجتا ہے۔ اچھا، تے اتھاں ڈیرے تے کوئی ہے سہی؟ ہاں، ہاں۔ کون ہے؟ یار دوست ہے اتھے۔ اچھا، واہ ٹھیک ہے، ایویں ڈیرا کلا نہیں چھوڑݨا سامان۔ 450 روپے ݙے ویپر گھدا ہا۔ اچھا، میں ہݨ گھر ݙیساں میرا چن، اللہ دی قسم ہݨ جیب کائنی۔ ٹھیک ہے، گھر تے ݙیساں میرا۔ جل، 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 جل۔ شام کوں پلنٹی والے ریڈی رہ کوئی۔ ہاں، ہاں، ݙیساں، ݙیساں شام کوں پلنٹی۔ السلام علیکم۔ اے شان علی ویور تہاݙے سامݨے اتھاں ودے تھیا، ڈیرہ ایندے ذمے ہوندے پیا، اتے اتھاں کوئی اپݨا یار دوست ٻلہا آیا تے میں قبراں لمبݨیاں ہن کیونکہ محرم چلدا پئے، تے اس وجہ توں ودے گھر آیا ودا۔ چلو کوئی ڳالھ نہیں، خوشی غمی وی ہر بندے اٹینڈ کرݨی ہوندی، لیکن اے ذمہ دار انسان ہے، ڈیرہ کلا چھوڑ کے نہیں آیا، اتھاں اپݨا کوئی یار دوست نگرانی واسطے ٻلہا کے آئے۔ ویندے میں کہ سفر تے پئے ہیں تے ساݙے بوتلاں اچ پاݨی ہے، لیکن اے گرم ہے پیا نا، اتھوں اساں رستے چ نا اے بڑا پاݨی صاف ستھرا ہوندا پیا۔ اے ٹھنڈا ٹھار ہوندا پیا۔ نہر دے کنارے دا پاݨی ہک تاں صاف ہوندا ہے، اے سمجھو نیسلے والے توں وی زیادہ اچھا ہوندا ہے، قدرتی۔ تے اس وجہ توں میں کہ بھری جو رستے چ پیندے ڄلسوں۔ صحیح ڳالھ ہے نا جدا؟ بسم اللہ، بھائی جان پہنچ چکے ہیں سدھا ملتان دے وچ۔ السلام علیکم لشاری صاحب، محترم بھائی جان، کیا حال ہے؟ بھائی جان لشاریاں دے نوکر ہیں، بس بس انشاءاللہ۔ یہ ٹھیک ہے، خیر ہے، سوہݨا لڳدا ودا توں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اساں بھائی جان لشاری صاحب ساݙا پیارا بھائی ہے، انہاں دے کولوں پہنچے ودے ہیں، آئے ککڑ ودے تک میں بعد ݙسینا۔ آر ایس نہیں ہے یہ، پارٹی ہے۔ زبردست۔ لشاری صاحب، بہت مہربانی۔ ہاں، ٹھر ڳئے۔ اے بھائی جان، آڑو دا جوس ہے، پیندے تاں سب بسم اللہ کٹھے پینے، کلے کلے آپ پی گھنو۔ اے بیٹھا ہے چاہ لور۔ اے چاہ پیسی، لیکن اساں تاں بھائی جان جوس پیسوں۔ آؤ شہزاد بھائی، چلوں۔ چلو۔ بسم اللہ، آؤ۔ ویور، اساں چیک کرݨ آئے ودے ہیں ملتان، اور کیوں ویندے پئے، کݙے ویندے پئے، شہزاد لشاری کوں کݙے نال لیندے پئے، تہاݙے دماغ وچ سوال آندا پیا ہوسی۔ تہاکوں پتہ ہے ساݙی جیپ جیڑھا نا بݨدی پئی ہے ملتان دے وچ، اور میں اوندے چ اپݨا انجن پواوݨا ہے، جو تہاکوں میں پہلے حال ݙتا ہے نا۔ تے ول اے دوست ہن شہزاد بھائی نا، میرے میکینک دوست ہن پئے۔ تاں انہاں نال میں مشورہ کیتا ہئی، انہاں میری ویڈیو وی ݙٹھی، انہاں آکھیا شہزاد بھائی تیکوں اگر گݙی واسطے انجن چاہیدا نا، میں تیکوں سستے داموں انجن گھنا ݙیساں۔ تاں ول میں اپݨے جیڑھے دوست کن جیپ بݨدی پئی ہریرہ بھائی، اوکوں میں آکھیا یار میکوں ہک جگہ توں نا سستا انجن ملدا ہے نا، تے انہاں آکھیا شہزاد بھائی گھن گھنو، میکوں کوئی اعتراض کونی، جتھوں مرضی گھن گھنو۔ تے اس وجہ توں ول جیڑھا نا اساں ول شہزاد بھائی کوں نال کیتے، میں آکھیا جلو جل کے میری جیپ ݙیکھو، ݙیکھݨ دے بعد جیڑھا نا اساں ڈیسیجن گھندے ہیں کہ بھئی ایندے کیڑھا انجن رکھوں اور اس توں بعد کتنا خرچہ تھیسی۔ تاں اساں نال استاد صاحب وی نال ہن پئے سئیں، شہزاد بھائی تعارف کراؤ ذرا استاد دا۔ ساجد بھائی ہے نا، ساجد بھائی، ساݙے استاد ساجد۔ اچھا، ماشاءاللہ، ساجد بھائی welcome تھی ڳیا تہاݙا سئیں۔ ٹوٹل سامان دا۔ الحمدللہ سئیں، ٹھیک ٹھاک۔ الحمدللہ۔ بھائی جان، اساں نا جیپ بݨویندے پئے ہیں تے میں چاہنا ہاں میکوں کوئی اچھا انجن رکھوں، تھوڑے پیسے لڳن اور چیز وی اچھی بݨ ونڄے۔ تاں ول تہاکوں گھدی ویندے۔ چلدے ہیں نا، الیکٹریشن والے کول جیڑھا الٹر کریندا پیا، اونکوں ݙیہدے ہیں او کیا آہدے۔ بس جیڑھا ساݙی اپݨا ڈیسیژن ہوسی آپس دا، جی اساں او ول کریسوں۔ جی ہاں، جو ساکوں بہتر لڳسی، اوں دے فٹ کرویسوں انشاءاللہ۔ جی، ٹھیک ہو ڳیا۔ استاد جی، میری خواہش اے ہے کہ میں چاہنا کہ جیڑھا آپاں گݙی دے انجن پاؤں نا، اوندے ٹائراں دی جو کہ تہاکوں لک ݙکھیندے ہیں، تساں اوندے ٹائر ݙیکھو بھئی کتنے چوڑن۔ اس توں بعد اساں چاہنے کہ ہک تاں اوندی ایوریج اچھی ہونی چاہیدی، کیونکہ پاکستان دے وچ چلݨی اور پٹرول ڈیزل کوں تساں آپ بہتر ڄاݨدے وے۔ اور ݙوجھے نمبر تے میں چاہنا کہ اوندے وچ مینول گیئر ہووے تے اگر اساں ششکے واسطے گھدی تھوڑی ڈرفٹنگ کرواؤں تاں او وی تھی ونڄے، مطلب تھوڑی چس چوا گھنے ٹٻیاں شٻیاں تے۔ انشاءاللہ او ݙیکھسوں، ایندے انجن the power the حساب ہوندے، اوں حساب نال ٹائر چیک کریسوں۔ جی ہاں۔ آیا کہ او سوٹیبل ہن یا چینج کرݨے پوندن یا انجن the change کرݨا پوندے، اوں حساب نال جیڑھی چیز وی ہوسی نا، جی ہاں۔ او کوئی مد نظر رکھ کے تے ول اپݨی شوق دے مطابق۔ چلو، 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 صحیح ہو ڳیا۔ بس ساکوں جیڑھا نا ایہو چیز چاہیدی ہے۔ اس چاہیدی وی اساں کہ ساݙا جیڑھا نا اڄ کل غربت دے ݙیہاڑے سر تے، بالکل ساݙے ٻیٹ تے غربت چھا ڳئی ہے۔ بالکل بکھ کنوں مردے ہیں اساں تے ساݙا جیڑھا نا تھوڑے خرچے تے کم چل ونڄے۔ اللہ پاک بہتری کریسی انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ میں کیونکہ اڄ کل کرسی لائی پیاں۔ بالکل۔ ویور سدھا ڄلدے پئے، سدھا ہریرہ بھائی دے کول ڄل کے استاد کوں جیپ ݙکھیندے، اس بعد اڳلا ڈیسیژن گھندے۔ السلام علیکم ہریرہ بھائی، اڄ حال تھئے بیٹھے وے، ایݙی گرمی وی کوئی نہیں اڄ۔ گرمی ہے نا کافی۔ خدا دا نام، اڄ تاں موسم ٹھنڈا ہے۔ السلام علیکم چاچو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ مزاج سے ٹھیک ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻہو، ٻہو تساں، میں سب توں پہلے اپݨے ویورز کوں نا گݙی دا دیدار کروا گھناں۔ ماشاءاللہ، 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 ساݙی گݙی تہاکوں لک ݙکھاواں بھائی جان، بڑے ݙیہاڑاں دے بعد۔ 1، 2، 3، اے گو۔ چیک کرو، بغیر ٹائراں دے۔ تاں گݙی ساݙی ایویں لڳدی پئی جیویں اساں اپݨے ہی ہتھ نال۔ ہاں، بس ایں لک میرے خیال گݙی نہ ہی ݙکھاؤں تاں بہتر ہے پیا۔ استاد جی، اے ہے ساݙی گݙی، ساݙے پیارے بھائی ہریرہ صاحب ہن۔ میکوں جیڑھا انجن ہے نا، او ہریرہ بھائی ݙیندے پئن تے جیڑھا اوندا باقاعدہ سامان ہے نا، او اساں پرچیز کرݨے سے۔ ہݨ اساں کوں سامان ݙساؤ، کیڑھا کیڑھا سامان ہے اور معقول ریٹ تے ݙیوݨا، جیویں تہاکوں پہلے ݙسے نا، ساݙی جیب ایویں بالکل خالی تھئی پئی ہے۔ ہریرہ بھائی ݙسیسن نا، ایندی کیڑھی کیڑھی شے مزید ایکسٹرا۔ او ہݨ کاریگر نے، تساں ݙسو ساݙی۔ نا، اساں مٹسوبشی والا پیندے پئے سے۔ کہ بریکٹ ہوندے لائے ہوئے؟ ہاں، ہاں، اے تاں انہاں دے پہلے انجن دے بریکٹ لڳے ہن۔ فٹنگ حالی کرݨی ہے۔ ایندے چوں نا انجن کڈھے سے۔ مطلب گیئر وغیرہ۔ اتلے پلیٹاں ہی بݨسن۔ ہاں، پلیٹاں۔ تے پچھلے ٹیوب ایندے کیڑھی ہے؟ ٹیوب ایندی ہئی، اوندی لڳی ہوئی ہے۔ ول ایندا گچھا تساں، میں تہاکوں ݙسیساں، گچھا ہور ہے بھائی۔ نہیں، ایندے پہلے کتنے نمبر دا حصہ پاتا ہویا نا؟ پہلے ہئی، پہلے ایندا پے پراݨا نا۔ کھولا ہے؟ اساں ذرا ویور آف کیمرہ کر گھنوں، کیونکہ جیڑھی کاریگراں دی گفتگو ہے، میکوں تاں سمجھ کائنی آندی، میرے ویوراں کیا سمجھ آسی، ہے نا؟ تک نہیں آوݨی، خالی بڑی لمبی گفتگو ہے۔ ہاں، اے ہے مطلب کاریگراں والی گفتگو، میݙے سمجھ نہیں آندی، فلانا گچھا تے فلانی ٹیوب تے فلانا پرزہ تے اے میکوں نہیں سمجھ آندے۔ اساں اتوں اتوں والے بندے ہیں پئے۔ ذرا آف کیمرہ میں سݨ گھناں ساریاں ڳالھیں، ولا تہاکوں ݙسینا۔ فائنلی ویور، تقریباً ادھا گھنٹہ ساری ڈسکشن تھیوݨ دے بعد، کاریگراں دی کاریگر نال آپس گفتگو تھیوݨ دے بعد اساں بھائی جان کوں چیزاں سمجھا ݙتیاں بھئی کیا کیا سامان ساکوں چاہیدا ہے۔ اے ہے ساݙا انجن جیڑھا ساݙی گݙی اچ پاوݨے سے، لال ٹینکی والا۔ اے ایندے ہک گراری اساں کھول گھدی سے۔ ایندے نال بھائی جان او کیڑھا کیڑھا سامان ہے، ہریرہ بھائی، میں میرا ذرا ویوراں کوں انج سمجھاوݨے جو سادہ بندہ جیویں سمجھ ونڄے، کیونکہ تہاݙی جیڑھی کاریگراں والی لینگویج ہے نا، میکوں وی سمجھ نہیں آندی، میرے ویوراں کوں سمجھ نہیں آندی۔ ایندا ٹرانسمیشن منگواوݨے پچھلا۔ ٹھیک ہے۔ مطلب جیڑھا گیئر ہوندے۔ ٹھیک ہو ڳیا۔ ٹرانسمیشن وغیرہ، کلچ پلیٹ وغیرہ، مطلب ایویں مین مین چیزاں منگواوݨے۔ اوکے۔ جیڑھا مطلب ایندے نال انجن نال جوائنٹ تھیندے نا۔ ٹھیک ہے۔ شافٹ وغیرہ۔ اے سامان انشاءاللہ میں تہاکوں پرسوں والی وار گھن کے نا۔ اچھا، اچھا۔ کل میں نہیں آ سکدا، پرسوں والی وار گھن کے انشاءاللہ تہاݙے کول پہنچیساں۔ اور ٹھیک ایں محرم توں بعد، کیونکہ محرم میں نویں چیز نہیں گھننی چاہیدی۔ کیونکہ ادھر تساں آ گھنو بھئی بڑے مشکل والے ݙینہہ ہن پئے اور سیڈ ݙینہہ آکھو نا، سیڈ ݙینہہ ہن۔ تاں نویں چیز نہیں گھننی چاہیدی، لیکن محرم توں بعد انشاءاللہ تساں میکوں گݙی ریڈی کر کے ݙیوݨی۔ سامان پرسوں پہنچاوݨا میݙا کم ہے۔ سامان پہنچا رہے ہو انشاءاللہ۔ پرسوں سامان پہنچے بھائی جان، میں حاضر ہوساں انشاءاللہ۔ ایں کولوں گراریاں برے نہ کھولی وینے اساں۔ چلو شہزاد بھائی۔ سر، چلو۔ آؤ، بسم اللہ۔ اوکے، اوکے چھوٹے بھائی، اے کاریگر ہن تہاݙے؟ اساں کاریگر۔ کاریگر بݨدے پئے، بݨ ڳئے استاد ہی۔ تہاݙی گݙی دا انجن میں فٹ کیتا ہے۔ ہاں، میری گݙی دا انجن تیں فٹ کیتا ہے؟ ہاں جی۔ اچھا۔ اے کاریگر ہن سارے۔ ہاں بھائی، استاد ہن بھائی جان، استاد ہن، نکے نکے ٻال استاد بݨے کھڑے ہیں، کیا بات ہے۔ اوکے بات، آؤ استاد جی، چلو اساں بات۔ فائنلی ویور، جیڑھا جیڑھا سامان ہے بھائی جان، سمجھ آ چکا ہے۔ جی ہاں جناب، ہݨ اساں ڈیسائیڈ کرنے کہ اڳوں پہلے پرچیزنگ کیا کرنی ہے۔ ٹھیک ہو ڳیا۔ بس اے ول وی میں سارا کجھ ݙسیندے ویسن۔ میں وی انشاءاللہ ول جیڑھا نا، میں انشاءاللہ ول تہاݙے نال ڈسکس کر گھنساں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ لشاری صاحب، بہت شکریہ، بائے بائے۔ بہت مہربانی۔ لشاری صاحب کوں دکان تے پہنچایا سے، بسم اللہ۔ اساں ہݨ ٻہنے اپݨی گڈی دے وچ۔ ہݨ اساں جیپ والے کم توں تھی چکے ہیں فری۔ اور اس توں بعد بڑے ݙینہاں دے بعد پہنچے کھڑے ہیں بھائی جان ایچ این فوڈ تے۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ فٹ ہو؟ اوہ، بسم اللہ، عید دے چن سائیں، بڑے ݙینہاں بعد دیدار تھئے۔ تساں سݨاؤ، ٹھیک ہے؟ خیر ہے؟ سوہݨے تھی ڳئے وے۔ لوکاں دا گرمیاں دے وچ رنگ کالا تھیندا، تہاݙا رنگ چٹا تھیندا پیا، ایندا کیا راز ہے پیا؟ سر، ایندا راز کلے ݙسے۔ کلے آف کیمرہ، اوکے، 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 ٹھیک ہے بھائی۔ ایݙوں ساݙے پیارے دوست ہیں جناب رزاق کلاچی صاحب۔ کلاچی صاحب، تیݙی قوم دا لال آیا کھڑے میں نا۔ ماشاءاللہ۔ اے بندہ میکوں تہاݙیاں جلے دبئی ہوندے، سفارشاں کریندا رہندا کہ یار اویس لشاری میرے کلاچی بھرا نال جلے زیادتی کریندا، میکوں کاوڑ لڳدی ہے، میکوں بندہ کال کر کے آہدا ہی۔ غلط کیتا نا اویس بھائی، اویس بھائی غلط کیتا یار، اے غلط ہے۔ ساݙی قوم والے نال اے چیز تساں نا بھائی کوں سمجھاؤ چا بھئی اویس غلط کیتے، اویس غلط کریندا۔ اویس بھائی تساں ولاگ ݙیہدے پئے ہو، میکوں پتہ لڳا یار، ایندے نال زیادتی نہ کیتی کرو، ماڑا بندہ ہے۔ بس اے ہݨ اویس تک پیغام اپڑ ویسی۔ تے آؤ جی، بسم اللہ۔ آؤ، بسم اللہ۔ بھائی جان، آپ آرڈر لکھ لیں جناب۔ ایک رانجھا گوشت، ایک ہیر گوشت، ایک چاپ قیمہ، اس کے بعد جناب کڑھائی کیڑھی پسند کریندے وے؟ کڑھائی وائٹ ہووے، نمکین۔ وائٹ یار، وہ ابرار بھائی ہمیں کھلاتے ہوتے ہیں، ان کا افغانی۔ افغانی۔ ہاں، افغانی، ہے نا، افغانی وہ بس۔ ایک وہ لکھ لیں۔ اس کے بعد اور کیا ہو میں؟ جیڑھی انہاں دی سب توں ساکوں ایچ این فوڈ دی فیورٹ ہے۔ کیونکہ ویور، اے ساݙے کلاچی صاحب بھائی، اے اکثر ساݙی ویڈیو ݙیہدن دبئی توں، اور اتھاں تک پتہ ہے اساں اپݨے ویڈیو چ ایچ این کوں بڑا پروموٹ کرینے۔ تاں کلاچی صاحب دا حکم ہے یار، ایچ این فوڈ میں ٹرائی نہیں کیتا، اڄ کٹھے ٹرائی کرنے، میں تے مجال ہے۔ او بسم اللہ، بسم اللہ۔ سر، انہاں جیڑھے چاپ ہن نا رزاق بھائی، میرے کوں بڑا پسند ہن پئے۔ انشاءاللہ تہاکوں وی پسند آسن سر۔ تساں کھاسو نا، انشاءاللہ تہاکوں ذائقہ اچھا لڳسی۔ آہا ہا ہا، بسم اللہ سر۔ بس اپݨی اپݨی۔ میں آکھیا میری پلیٹ تے ہتھ رکھدا پئے۔ میکوں نندر آ ڳئی، میں آکھیا روٹی لیٹ، تھوڑی نندر کر گھناں۔ اچھا، گھنو بھائی جان۔ بھکھ لڳی بیٹھی ہے۔ ٹیسٹ کرو بھائی جان، بسم اللہ کرو۔ بسم اللہ۔ کھا کے ذرا چیک کرو، تہاکوں ذائقہ اچھا لڳے۔ لیول ہے بھائی جان، لیول ہے۔ اچھا، چلو شکر ہے۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویور ݙیکھݨ ہے جیویں بڑی اے بڑے لیول دے، ماشاءاللہ۔ شہزاد بھائی جی نے ݙسایا ہوئے نا، ماشاءاللہ ٹیسٹ ہوندا۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ، تو اچھے لڳے۔ اس توں بعد آ چکا ہے وی آئی پی گرما گرم ہیر گوشت۔ بسم اللہ، بسم اللہ۔ سر جی، انہاں دا ہیر گوشت ذرا بڑا کمال ہے، ٹیسٹ کرو، چس آسی۔ بڑا زبردست، میں گھدی میں۔ بسم اللہ۔ ویڈیو دیکھتے ہوتے ہو میری؟ یس۔ کون سی پسند ہوتی ہے آپ کو؟ مطلب کس ٹائپ کی ویڈیو پسند ہے؟ ساری پسند ہے۔ ساری پسند ہے؟ اچھا، چلو، بہت شکریہ۔ اسد کی صلح کروا دو۔ اسد کی، یہ اسد سامنے کھڑا ہے، اسد بھائی ادھر آ جاؤ۔ یار اس کو بولو نا، پھر اسد اویس سے صلح کر لے۔ صلح کر لو یار۔ صلح کر لو۔ میں تو کرتا ہوں، اب اویس نہیں کرتا۔ یہ اس کے ساتھ لڑائی کرتا ہے نا، جب وہ آیا تھا اس نے اس کے منہ پر مٹھائی ماری تھی نا، ہاں۔ یاد ہے نا آپ کو؟ تو پھر اس طرح وہ صلح کرے گا، مجھے بتاؤ اویس۔ چاچو جب اندر چلے گئے تھے۔ ہاں، یہ اس کو سمجھاؤ، صلح کر لے، دوستی میں ایسی اچھی بات نہیں ہوتی۔ کر لو۔ دیکھو، سفارش کر رہے ہیں یار آپ کو۔ شاری پیسے ݙیوے تو صلح کر لے۔ یہ کہتے ہیں کو پیسے ݙیسی۔ بڑا بدتمیز بندہ ہے۔ وہ بدتمیز شیطان ہے، شیطان، شیطان۔ چلو انشاءاللہ، اوکے، اللہ حافظ ہے۔ بائے بائے، بہت شکریہ۔ اوکے برادر، بہت شکریہ۔ الحمدللہ کھانا کھا کے روانہ تھیوݨ لڳے۔ تہاݙی بھابھی دے کول ہے کہ میکوں بھائی احمد سویٹس والیاں دا نا، ایم ڈی اے چوک والیاں دا نا شاورما بڑا پسند ہے۔ تے ول اتھاں مزے دی ڳالھ ہے، اتھاں لڳݨا پوندے لائن، کیونکہ اتنا زیادہ رش ہوندا ہے۔ تے خیر، تہاݙی کوآپریٹ، تہاݙی محبت ہک منٹ ساکوں مل ڳئی ہے۔ Thank you so مچ سر، تہاݙی محبتاں یاد رکھیسوں تہاکوں۔ Thank you Malik. Welcome back your, الحمدللہ رات گھر پہنچ ڳیا سے۔ جیویں کہ تساں پچھلی ویڈیو ݙٹھی ہوسی، خبیب بھائی دا جیڑھا حاجی سیال صاحب ہے، او میرے نال ناراض ہے پیا۔ ذاتی خبیب بھائی ناراض کوئی نہیں، حاجی سیال صاحب ناراض ہے۔ اے جوان معافی منگݨ نہیں ویندا کیونکہ انہاں نے بدتمیزی کیتی ہے۔ اور کل میں ابو جان کوں ݙسیا ہئی، ابو جان نے غصہ کر کے انہاں کوں تھپڑ وی لڳے ہن۔ ڳالھ سدھی ݙساں، لکاوݨ دی کیڑھی ضرورت ہے؟ جیڑھی ڳالھ واضح ہے، او واضح ہے۔ ماء پیو مریندا رہندا ہے۔ رضوان کوں ابو نے تھپڑ وی مارے، کہ توں ونڄ تے لہٰذا حاجی سیال دے کولوں معذرت کر، کیونکہ حاجی سیال تہاݙے کولوں وݙا ہے پیا، اور او اگر چاہندا ہے کہ بھئی رضوان میݙے نال بدتمیزی کیتے، سوری کرے، تاں توں کر سوری۔ تاں لہٰذا ابو جان، اساں ہݨ ویندے پئے وت۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ونڄو، ونڄو۔ ٹھیک ہو ڳیا۔ اے مادے کوئی آخر، اے وی نال ونڄے سارے۔ چلے ونڄ۔ جلدی کرو۔ اتھاں کوئی بحث شحث نہیں کرنی۔ اتھاں ونڄ کے کوئی تہاݙی آواز نہیں نکلݨی چاہیدی۔ جیویں او آکھے، اونویں منݨی ہے، بس۔ ٹھیک ہے۔ اوکے، آؤ۔ رضوان جیڑھا نا، او اندر گھر بھڄ ڳئے۔ ونڄ کے اوکوں وی میں آہداں کہ ڄل ڄلوں۔ کیونکہ یار ڳالھ ہے کہ ویور، بندہ جیڑھا نا، معذرت کرݨ نال، سوری کرݨ نال کہیں دی عزت نہیں گھٹ ویندی۔ اگر او حاجی سیال وݙا ہے پیا، چٹی ݙاڑھی ہے اوندی، ساݙے کنے بزرگ ہے پیا، اگر او اس ڳالھ دے اتے راضی تھیندے کہ یار رضوان نے بدتمیزی کیتی، سوری کر گھنے، تاں او راضی تھیندے جے کوئی عزت گھٹدی نہیں، عزت ودھدی ہے۔ رضوان، ابو دا ڳالھ یاد ہی نا؟ ڄلو، ڄلو، میں ڄلدا پیاں۔ ہاں، آ جا۔ ڄلو، چپ کر کے۔ میں ڄلدا، میں چپ کر ڄلدا۔ ہاں جی، اتھاں ونڄ کے حاجی سیال نال کوئی زیادہ او نہیں کرنی، صرف چپ کر کے اوکوں آکھݨا، بھائی جان، چاچو جی، تساں ناراض آوے، ہائی سر، میں تہاݙے کولوں معذرت کریندا پیاں۔ ڄلو تاں صحیح۔ ٹھیک ہے، اوکے، اتھاں کوئی بحث نہیں کرنی، ٹھیک ہے، ڄل کے صرف معذرت کر گھننی، تاکہ حاجی سیال راضی تھی ویسے، چپ کریندے اٹھدے واپس آ ویسوں، ٹھیک ہے، غلط ڳالھ ہے۔ اوکے؟ اوکے لیچو، بائے بائے، ہم جا لیں، ٹھیک ہے، بائے بائے۔ یہ لو پانی، یہ لو، یہ لو پانی۔ ہاں، پی، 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 پی۔ بوتل دا ڈھکݨ کونے کھولے، میں پلائی پیاں۔ پی، پی، اے ݙیکھو اے۔ کھلدی ہے وی، چاچو میرے نال مذاق کریندا ہے۔ کھڑے کو ڈھکݨ کھول کے ݙے کے ڄلدے۔ اے بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ او کھل ڳیا ڈھکݨ۔ اے پکڑ، پکڑ، پکڑ۔ اے ݙکھا، ݙکھا، ہݨ ایندے تے وٹیسی تھوڑا جیہاں۔ کھڑ، کھڑ، ٹھڈا ٹھڈا پاݨی وٹیسی، ݙکھائیندی، چھڑکی پٹیندی ݙکھائے۔ اے اوئے ٹھڈا پاݨی۔ جی میں چاہندا پیاں چھڑکی پٹیچے، پٹیچی نہیں۔ اچھا، وانے کوں پاݨی پلا یار۔ اساں ویندے پئے۔ Bye bye, bye bye, bye bye, bye bye. زندگی رہی تو پھر واپس آ کے ملتے ہیں۔ زندگی مک ڳئی تاں ڳالھیں کوڑیاں۔ کیوں ملیر؟ ہاں، زندگی رہی تو پھر ملاقات ہوگی۔ ہاں، اوکے۔ الوداع دوستو۔ پارٹنر، کݙے ویندے پئے ہو؟ میں یار سسرال ویندا پیاں۔ او تیݙے سامݨے رضوان تے او حاجی سیال والا معاملہ نہیں بݨیا کھڑا، تیکوں ݙسیا میں۔ تے او رضوان کوں ابو ڈانٹے، ابو آکھے ونڄ تیݙے کولوں وݙا ہے تے ونڄ اوندے کولوں معذرت کر آ۔ اس وجہ توں۔ اوکے، اچھا، میکوں نال گھدے چلو، میں ونڄݨا ہے، او نا امی کولوں اچار پاوݨا ہے اور خود وی طریقہ سکھݨا ہے تے میں۔ تیکوں اڄ تک اچار نہیں پاوݨا آندا؟ اڄ تک میں پتہ نہیں اچار پیندی رہی ہاں۔ کوئی حال نہیں ہوندا، تیکوں اچار ہی نہیں پاوݨا آندا۔ یار، ہݨ تاں اساں مرد ویندے پئے، مناسب نہیں عورت دا وچ ونڄݨا یار۔ تساں میکوں پہلے چھوڑ آؤ، ولا مرد ونڄو آپس وچ۔ او یار، او جلدی ہے نا ساکوں۔ نہیں، پہلے میکوں چھوڑ آؤ نال، اچھا، اڳے شام تھیندی پئی ہے۔ اچھا، توں نال آ ونڄ، آ ونڄ۔ کیا کیا نیوݨا ہے سارا سامان؟ یہ نیوݨا ہے؟ یہ نہیں، وہ والا سارا یہ۔ یہ سارا نیوݨا ہے؟ یہ جتنا سامان پئے، یہ گٹو، یہ میں چا گھندا، یہ باقی توں چا میں، ٹھیک ہے؟ بسم اللہ، یہ سامان میں چاہیے نا، ٹھیک ہے؟ تو توں آ ونڄ وا۔ توں آپ چا ونڄ، چاتی آ نا یار۔ جلدی آ، جلدی، ٹائم تھوڑے۔ اچار دی موسم ویور تہاکوں پتہ ہے آئی کھڑی ہے، اور ایں موسم دے وچ جیڑھا نا اچار پاوݨا لازمی تھی ویندا، ضروری تھی ویندا، کیونکہ اساں ذرا دیسی بندے۔ وزن تساں نہ کرو۔ اچھا چل چا جولی گڈی دی ڈگے رکھ۔ انہاں دی باس نہیں، چھوٹے بھرا آئے میرے۔ اچار اڄ کل موسم ہے نا، تے اس وجہ توں اچار پاسوں تے وت جیڑھا اچار کھاسوں گرمیاں دے وچ۔ سامان کڈھݨا نہیں وچ۔ یار اے تاں کل ملتان ݙیوݨی ہے، جیپ دی گراری ہے پئی اللہ دے بندے۔ یکا کوں وسر ڳئی، میں کوئی تو آکھوں یکا کوں وسر ڳئے تے ور نہ لڳی گھر۔ اللہ سائیاں، اساکوں عقل ݙیویں ہا تے ساکوں یاد راہوے نہ ہا ڳالھ۔ ݙیکھ ہݨ تہاݙے سامݨے کل اے جیڑھا نا گراری چاتی سی اتھوں اپݨے جیپ والے بھائی دے کولوں، ہریرہ دے کولوں، اور اے ݙیوݨی آسے شہزاد لشاری کوں، جیندے کول اساں سامان پرچیز کرݨا سے، اور لیکن اے اوکوں ݙیوݨا ہی بھل ڳئے گراری، گراری ساݙی گݙی دے وچ ودی ہے تھئی۔ چلو ہݨ تاں آ ڳئے، کل ول ملتان شاید ویسوں یا جݙݨ ویسوں نا اوں وار گراری چاتی ویسوں۔ ٹھیک ہے، چلو ڄلوں۔ چلو بھائی، آؤ، ڄلوں۔ اوکے، اللہ حافظ۔ واپس آندے پئے میں تھوڑی دیر تک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا، ہݨ ڄلدے پئے ہیوے، تساں چپ رہݨا اتھاں۔ ٹھیک ہے نا، ساݙی گھر والی ڳالھ۔ جیکر انہاں ڳالھ کیتی، میں کہنا چپ رہساں۔ ڳالھ سݨ نا ماما، میں وت تہاکوں ایہا ڳالھ، وت تساں میݙے نال اتھاں رولا پیندے پئے ہو۔ تہاݙی ساݙی ڳالھ گھر کیا مکی ہے؟ ابو تہاکوں کیا ڳالھ سمجھائی ہے؟ ابو دے پچھوں ویندے پئے، چپ ہے، بس ساری چپ ہے۔ ہاں، چپ رہݨے کے کو تھا میاں، تہاکوں پتہ ہے۔ ابو تہاکوں کیا ڳالھ سمجھائی ہے کہ یار ساݙی رشتہ داری والی جگہ ہے پئی، ٹھیک ہے، اتھاں ونڄ کے اساں حاجی سیال کوں صرف راضی کرݨا ہے، بس اتھاں جیڑھی ڳالھ مطلب او کرے تساں آکھݨا ٹھیک ہے، ٹھیک ہے، معذرت کرݨی ہے بس۔ حاجی سیال دا میں نال کوئی واسطہ نہیں، میں والد صاحب دی وجہ توں ویندا پیاں، ڳالھ ختم۔ واسطہ تاں اوہی دا نا یار، ماں ناراض جو ہے تاں اوہی کوں مناوݨ ویندے پئے نا، آکھے اوندا کوئی واسطہ نہیں۔ میݙے نال اتھاں میں تیݙے نال بحث نہیں کرݨا، اڳوں ݙیکھ۔ یار، میݙی ڳالھ سݨ نا، ویندے اوہی دی پاروں پئے، استاد گھلے بھئی حاجی سیال کوں منا۔ یار، میں والد صاحب دی وجہ توں میں تیکوں اڳے ݙسائی۔ یار۔ تے معذرت ہی کرݨی ہے، صرف ونڄݨا نہیں۔ صرف ونڄݨا نہیں۔ سارے جیڑھا بندہ ٹر کے ویندا پیا ہوندا، سارے معذرت ہی کرݨ ویندا پیا ہوندا، ٻیا اتھاں لمے کوئی او تاں کائنی، اساں خیرات کھاوݨ تاں کائنی ویندا پیا۔ ہاں، بس ٹھیک ہے۔ ماما جی، میݙی ڳالھ سݨ، اتھاں اوکوں آکھسی میݙے نال نال ویسی، اگر میں اوں لوایا، میں کہیں چپ نہیں تھیندے، میں جوشیلا بندہ، اے نہ ہووے۔ او یار، تہاݙا جوش کنٹرول کر گھدے کرو، کوئی جگہ ہوندی ہے جتھاں جوش کنٹرول کرݨا پوندا ہے۔ وت او ڳالھ آندے پیو۔ اگر ایویں اتھاں بے عزتی کرواوݨی ہے میݙی، تاں میݙا چن، میں اتھاں گݙی واپس مڑیندا پیا، میں سدھا تہاکوں ابو دے کولوں پیش کریندا پیا۔ ابو ڄاݨے تے ول تساں ڄاݨو، ول میں نال تہاݙی ڳالھ نہ ہووے۔ جنہاں توں کھلے لڳسن، انہاں دی کار ولا ٹھیک رہسو۔ کل دی کار کھلے کھا کے بے عزتی تھی کے من کے تے ڄلدے پئے وے۔ ول اتھاں تہاݙے گݙی اچ ڳالھیں چینج ہن، ابو دے سامݨے تہاݙی چپ ہوندی ہے پئی۔ ملک صاحب، چپ ہے بھائی جان، میݙی چپ ہے بھائی۔ نہ تاں استاد کوں میں ونڄ تے آہداں، تاں استاد جی تساں گھلے، اتھاں کوئی نہ معذرت نہیں کیتی۔ او ولا توں کھلݨ چپ میں۔ آ ڳئے جی، اللہ کرے ساݙی جیڑھی سوچ کے ہوئے پوری تھیوے، آمین۔ السلام علیکم بھائی جان، محترم، محترم سر، کالے سوٹ ہیں، اڄ تاں ݙوہائیں دا کالا سوٹ پے ڳئے۔ ہاں، واہ، اتفاق۔ بھائی، ایک ڳالھ سݨ کہ سالے بݨوے دی محبت ہے۔ دل کو دل کی راہ ہوتی ہے۔ گو نوں گو چیک ملدی ہے۔ آؤ جی، بھائی جان، کیا حال ہے؟ Don't mind. طبیعت ٹھیک ہے؟ بھائی صاحب، سارے سلام تھی ڳیا جی۔ وعلیکم السلام۔ سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ فٹ؟ آؤ جی، بانے جی۔ سارے کوں سلام تھی ڳیا، شارٹ کٹ سارے کوں مارے۔ جیڑھی پاروں اساں آئے ہیں، سب توں پہلے او حال وال چیک کرینے، پاݨی بعد اچ پینے، گپ شپ ہی بعد اچ لینے۔ اے نہ ہووے نا سارے ایویں موڈ ہک ٻئے دا بݨیا ٻیٹھا راہوے تے ہک ٻئے دو ݙیکھوں ٻیٹھے۔ رضوان کوں گھن کے آیا ودا مادے کوں، انہاں ݙوہائیں بندے دی ٹیون خراب آئی پئی اور انہاں نے حاجی صاحب نال غلط لہجے اچ گفتگو کیتی ہے، ٹھیک ہے، حاجی صاحب نے ناراضگی دا اظہار کیتا ہے، ٹھیک ہے، ساݙے وݙے وی ہن، ساݙے ابو دے دوست ہن پئے، ساݙے ابو دی عمر دے ہن پئے، ٹھیک ہے، ساݙے واسطے ریسپیکٹڈ ہن پئے۔ اے رضوان آیا ٻیٹھا وے، ٹھیک ہے، اے مادہ وی آیا ٻیٹھا وے۔ بھائی جی، بالکل تہاݙا آیا سر اکھیں تے۔ بھائی رضوان وی آیا ٻیٹھا ہے، تسی وی آئے ٻیٹھے ہو، تہاݙا میرے تے احسان ہے۔ لیکن مینوں ہک ڳالھ دی سمجھ نہیں لڳی بھائی شہزاد۔ خیر ہووے، کیڑھی ڳالھ دی سمجھ نہیں لڳی؟ پچھو میرے کولوں، میں تہاݙے کول سپیشل اسے وجہ توں آیا ٻیٹھا۔ تہاݙا آیا سر اکھیں تے، جیویں پہلے آکھ ڳیا۔ جی ہاں۔ تے بھائی رضوان آیا تاں ہے میرے کول۔ جی ہاں۔ اس دی بڑی مہربانی، تہاݙی وی مہربانی۔ جی ہاں۔ تہاݙا احسان ہے۔ محبت ہے تہاݙی بھائی۔ لیکن بھائی رضوان آئے ن، میرے نال سلام نہیں نے چلیا۔ تہاݙی اے ٹیم ممبر ساری ٻیٹھی ہے تھئی، جیڑھے جیڑھے ملے ہیں جیکوں۔ بھائی جان، تہاکوں میں سلام کیتا ہے؟ جی۔ تہاکوں کیتا ہے؟ جی۔ ہاں جی، کیمرہ مین، تہاکوں سلام کیتا ہے؟ جی ہاں۔ ول خبیب بھائی، تساں ایویں کرو، حاجی صاحب دے کناں دی دوائی گھنو، کیونکہ حاجی صاحب کوں اچا سݨیندا ہے۔ میں ساریاں کوں سلام کیتا اور میں سلام کیتا کرݨ دا طریقہ میرا ہے، میں کہ ساریاں کوں سلام تھی ڳیا۔ ساریاں دا مقصد اے ہوندا ہے کہ اے علیحدہ تاں کائنی دنیا دے وچ۔ ڳالھ تاں اے تھی نہیں بھائی۔ بھائی رضوان، ویکھو، تساں ساریاں نوں سلام کیتا ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ بات اے، تساں ساریاں نوں ملے ہی ہو، مینوں کیوں نہیں ملے؟ حاجی صاحب، تساں میرے واسطے کوئی او تاں ہاوے کائنا، میں تہاکوں جپھیاں پا کے رضوان، میں تاں پہلے کیا ڳالھ سمجھا کے آیا کہ او ہک تمیز نال ڳالھ کرݨی ہے، تھوڑا طریقے نال ڳالھ کرݨی ہے۔ ول تینوں کم او کرݨا پے۔ میں تاں جیڑھی ڳالھ کرݨا سی۔ ساریاں کوں کیتا ہے۔ میں پوری تہاݙی ٹیم کوں سلام کیتا، تو ریکارڈنگ کر یار، تیں کیتا ہے، لیکن او اگر او چاہندے پن میں کلے کوں سلام کریں، تو توں کر چاہندے، کیڑھی حرج ہے بھائی؟ کلے دے وچ اللہ معاف کرے، میں کلے دے وچ کیوں کراں یار؟ جݙݨ میں ساریاں کیتے، ول میں ٻنہاں کوں ہولا گھن چھوڑاں، اوں کوں چنڳا گھن چھوڑاں سارے۔ یار نہیں بھائی رضوان، او بات نہیں، تساں ساریاں نوں ملے ہو، مینوں نہیں ملے، میں اے آہدا پیاں۔ تہاݙے شاید سمجھݨ وچ فرق لڳدا پیا۔ تہاݙے سمجھݨ وچ فرق آندا پئے، اساں ٹھیک ملے ہیں۔ حاجی صاحب، انہوں سلام کیتی، سر تیݙے ماتا ٹون ہے اچی۔ یار، تہاݙی من ڳئے، انہاں سلام کیتا ہے، لیکن ملے سارے انہاں، مینوں نہیں ملے۔ اچھا دیکھو بھائی شہزاد، بس مسٹیک۔ سلام کرݨ دا مقصد ہے بھئی السلام علیکم ساراں کوں۔ پہلی ڳالھ اے ہے کہ تساں ڳالھ کریندے پئے ہو بھئی انہاں دی ذرا ٹیون ٹائٹ آئی پئی تے میں ٹیون ڈھیلی کرݨ آیا ٻیٹھاں، انج نہ کرو۔ ݙیکھو اساں اگر آئے ٻیٹھے ہیں تاں والد صاحب دی پر توں پہلے ݙسائے سے۔ یار، ڳالھ سݨ، جیلے بندہ کہیں دے کول ٹر کے معذرت کرݨ آندا نا، اتھاں ݙڈے ݙوڑے نہیں کڈھیندے، اتھاں فلانی ڳالھ نہیں کریندی۔ اساں کہیں دے پر ٹر کے آئے ٻیٹھے ہیں۔ یار، توں وت او ڳالھ کم شروع کریندا ٻیٹھا ہیں۔ بھائی شہزاد۔ یار، کرݨ ݙیو رضوان کوں، اگر کوئی ڳالھ ہے دل وچ کلیئر کرݨ ݙیو۔ یار، ڳالھ ہی اگر کریسوں، خبیب، میکوں ݙسو، وت رولا مک ڳیا، وت معافی تھی ڳئی، معذرت تھی ڳئی۔ بھائی شہزاد، ہک ڳالھ دی میکوں سمجھ نہیں آئی۔ تساں بندے کوں گھن آئے وے میکوں راضی کرݨ واسطے یا میکوں جتیاں مراوݨ واسطے؟ مینوں اس چیز دی سمجھ نہیں آئی۔ بھائی رضوان، ہور جتیاں کیویں مریندیاں؟ رضوان، تیکوں اتنی شرم نہیں ہے؟ ہک منٹ رضوان، ڳالھ سݨ نا، تیکوں اتنی شرم نہیں ہے بھئی تیݙے پیو دا سینگا ہے پیا، ٹھیک ہے، تیکوں اتنی شرم نہیں آندی پئی وݙے نال توں گفتگو کیڑھے لحاظ نال کریندا ٻیٹھا ہے؟ وݙے کوں ایں چیز دا علم ہووݨا چاہیدے بھئی چھوٹیاں کنے عزت کرویندی کیویں ہے۔ بس ویور، اتھاؤں ایہا بحث تکرار، ہک ٻئے نال تو تکرار تھیندی رہی ہے۔ میں انہاں کوں بڑے سمجھاوݨ دی کوشش کیتے کہ یار چھوڑو بحث تو تکرار۔ اسے تو تکرار توں جیڑھا نا رضوان گرم تھی ڳیا، رضوان اٹھدا چپ کریندا تے واپس چلا ڳئے۔ اے آکھے بس میری طرفوں صلح ہو ڳئی ہے، میں معذرت کرنی، میں معذرت کر گھدی۔ میں رضوان کوں سݙیندا ریہاں پنڈ پچھوں کہ یار کھڑ یار، توں بجائے ہݨ گھر آ کے اتھوں واپس ویندا پئیں، ایندا مطلب ہے کہ یار توں اوہو مطلب رولا ودھائی وینا ہے۔ تے خیر رضوان میری نہ سݨی، میں انہاں کوں وت حاجی صاحب غصہ کرݨ لڳ ڳیا کہ یار تساں الٹا میری بے عزتی کروا ݙتی ہے، تساں آئے معذرت کرݨ ہاوے، تساں الٹا میری بے عزتی کر کے ویندے پئے وے۔ تاں ہݨ میں جیڑھا نا پچھے جتنی انہاں دی گفتگو ہے نا چپ کر کے سݨدا ریہاں، برداشت کریندا ریہاں۔ میں نہ ہی ہݨ اݙوں حاجی صاحب کوں غلط آکھ سڳدا ہم، رضوان بھرا تہاکوں پتہ میرا او وی اڳے جوشیلا ہے پیا، اوکوں میں بڑے سمجھاوݨ دی کوشش کیتی، اونے نہیں سݨی، حاجی صاحب نہیں سݨی۔ مطلب ہر بندہ اپݨی اپݨی جگہ تے نا رائٹ ہے پیا۔ میکوں لڳدا پیا کہ غلط ہی میں آں پیا یار۔ میں ہر پاسوں نا رشتہ داری بچیندا وداں، اݙوں میرا چھوٹا بھرا ہے، اݙوں میرا سسرال ہے، میں کݙے مراں، میکوں ݙسو تساں۔